السلام علیکم جی، تساں ڄاݨدے وے، میں ہاں تہاݙا اپݨا شعیب اختر، تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل یا فیس بک پیج۔ تاں امید کرنے تمام دوست احباب ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت نال ہوسو۔ تاں سٹارٹ کرنے اڄ دا پیارا جیہاں ولاگ۔ تاں اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے تمام بھائیاں کوں چھوٹی جہی گزارش ہے کہ اگر تساں میرے چینل تے نویں آئے وے تاں سبسکرائب کر گھنسو، یا اگر فیس بک پیج تے ݙیہدے پئے تاں فالو کر گھنسو۔ تاں اڄ ہے جمعے دی ݙیہاڑ، ولاگ سٹارٹ کرݨا۔ تاں سب توں پہلے تمام بھائیاں جتنے وی میرے ویورز ہن، سارے کوں جمعہ مبارک۔ تاں جمعہ دی ݙیہاڑ ہے، اساں اڄ اپݨی کوئی داڑھی خط شط بݨواوݨا ہئی، او وی بݨویسوں، والاں دی کوئی سیٹنگ کرویسوں۔ تے اوندے توں بعد ساݙے چک اچ آئی ہئی مٹی تے روڈ تھیا پیا بند۔ او وی تہاکوں ݙکھیسوں، ݙوجھی تریجھی دیہاڑ ہے، انہاں کوں آہدے کھڑے ہیں بھئی تساں مٹی چا گھنو، روڈ توں ٹپݨ ٹپݨ مسئلہ تھیندا پیا ہے۔ تاں فی الحال انہاں مٹی چائی کونی، تاں میں آکھیا اڄ تھوڑا جیہا ولاگ وی اوندے بارے تھوڑا بݨا گھنسوں۔ اڄ جمعہ ہئی، تاں جمعے دی وجہ توں اڄ بھائی ہوݨی دی چھٹی ہئی، بائیک ویلی ہئی، تاں میں بھائی ہوݨی کول ڳیا، میں تھوڑی دیر بائیک تے اچا، انہاں کول چابی گھن کے ہݨ ویندے پئے ہیں بلال بھائی کولوں۔ بلال بھائی کوں نال لیسوں، اگر ویلے ہن تاں پتہ نہیں اے لوگ مطلب کتی چھوڑی کھڑے ہوئے۔ بلال بھائی کوں چیندے ہیں تے وت انشاءاللہ ویسوں، کوئی داڑھی دی سیٹنگ وغیرہ وی کریسوں۔ اساں ہݨ پہنچ ڳئے ہیں بلال بھائی کولوں۔ ݙیکھاں بلال بھائی دا دروازہ کھڑکیندے ہیں، بلال بھائی ودے ہن یا کیا تے۔ بلال بھائی ہوݨی گھر ودے کونا ہن، او کنہیں کم ڳئے ہوئے ہن سویرے نال۔ تاں جس ٹائم او واپس آسے وت انشاءاللہ انہاں نال رابطہ کریسوں۔ تے فی الحال ݙیکھو ݙیہدے ہیں، اگر صلاح بݨ ڳئی تاں میں کلھا ہی نکل ویساں، داڑھی شاڑھی کٹوا آساں ونڄ کے۔ بلال بھائی نال پہلے رابطہ کریندے ہیں، اگر او جلدی آ ویسن تاں وت انہاں دے انتظار ہی کھڑ ویسوں۔ اگر او جلدی نہ آئے، مطلب لیٹ ہوئے، کیونکہ وت جمعے the time ہی تھی ویندا رہندا، تیاری شیاری یہ وہ پر، تاں وت دیر لڳ ویندی ہے۔ وت اگر بلال بھائی لیٹ ہوئے تاں اساں اتھاں آئے کھڑے ہیں، جو میں ولاگ دے وچ پہلے وی آکھا ہے کہ انہاں مٹی سٹی ہوئی ہے۔ ساݙے سیکرٹری صاحب ہن، انہاں تھوڑا جیہا آکھا، انہاں کوں بھئی راہ بند کیتی پئی وے، تاں انہاں صرف تھوڑی جیہی جاہ تے انہاں مٹی وغیرہ چا گھدی ہے، باقی اوویں پئی ہے، ٹپݨ لنگھݨ وچ ٻہوں دشواری پیش تھیندی پئی ہے۔ تاں اے ساݙا اپݨا حق بݨدا ہے کہ مطلب ساکوں چک آلاں کوں خیال کرݨا چاہیدا ہے، ایجھے کم نہیں کرݨے چاہیدے جتھوں یعنی کہ بندے دے آوݨ ونڄݨ کیتے تکلیف تھیوے۔ اساں آپ ہی کجھ کوشش کریسوں تاں ایویں ساݙا چک نہیں سدھردا۔ جی تاں ویورز، اساں ویندے پئے ہݨ سجو نائی کولوں، کوئی خط داڑھی وغیرہ بݨویسوں۔ بلال بھائی نال اساں رابطہ کیتا ہے، مطلب میں تاں نہیں کیتا، سر قدیر میکوں ݙسیندا پیا ہے کہ او وی ڳئے ہوئے ہن خط بݨواوݨ، او وی سجو نائی کول ڳئے ودے ہن۔ تاں میں آکھیا او اتھاں ڳیا ودا، چلو میں ہی لڳا وینا بعد۔ فی الحال میں کلھا ویندا پیا ہاں، تے ویندے ہیں، او کہیں ٻئے کم ڳئے ہوئے ہن یا اتھے ہی مطلب داڑھی بݨویندے پئے ہن۔ تے وت انشاءاللہ اساں کٹھے ہی واپس آسوں۔ ݙیکھو اتھاں ویندے ہیں ہݨ، تقریباً بس پہنچے ہی ودے ہیں نویں موڑ۔ جی تاں ویورز، اساں پہنچ ڳئے ہیں جی سجو نائی کولوں۔ سب توں پہلے انہاں ساکوں چاہ پیش کیتی ہے، ٻہوں شکریہ ادا کرینے بھائی ہوݨی دا۔ تے بلال بھائی ہوݨی جیویں کہ اساں ولاگ ݙسایا، اتھاں کونن ٻیٹھے، اتھاں آئے ہن، لیکن او جلدی، بلال بھائی ہوݨی کوں جلدی، او جلدی واپس لڳے ڳئے ہن۔ تے اساں ہݨ ݙیکھو داڑھی کٹویندے ہیں جی۔ اے ساری تیاری تھی ڳئی، کپڑا شپڑا بھائی ہوݨی لا ݙتا ہے۔ اساں ہݨ داڑھی کٹوے، سب توں پہلے وال کٹویسوں، وال کٹواوݨ توں بعد اپݨی داڑھی دی سیٹنگ کرویسوں۔ تے اوندے توں بعد وت اساں وی گھر ویندے ہیں۔ جی تاں ویورز، ساݙے والاں دی سیٹنگ ماشاءاللہ جیویں کہ ݙیہدے پئے ہو سو ٻہوں ہی خوبصورت تھی ڳئی ہے۔ اوندے توں بعد اساں ہݨ کٹویندے پئے ہیں داڑھی۔ داڑھی مکمل نہیں کٹویندے پئے، بلکہ تھوڑی تھوڑی چھوٹی کرویندے پئے ہیں، جیویں خط کرویسوں۔ اوندے توں بعد تساں ݙساوݨے کہ ساݙی لک کیویں لڳدی ہے۔ Welcome back viewers. تاں جیویں کہ تساں ݙیہدے پئے ہو سو، میں اپݨی شیو وغیرہ وال کٹوا گھدے ہن تے کریم پاؤڈر لوا کے فل چٹا چار تھیا نا اوندے توں بعد۔ لیکن جیڑھا ساݙے روڈ دا حال ہے نا، اتوں نائی کولوں زیادہ کریم پاؤڈر میکوں اتھاں لڳ ویسی، دھوڑ ہے، ایں وجہ توں کیمرے دے وچ صفائی وی نہیں آندی پئی۔ تاں سر قدیر ہوݨی فون کیتا، میں روڈ تے ٻیٹھا، مطلب نویں موڑ ٻیٹھا ہاں میں۔ انہاں کال کیتی جو میرے واسطے پاپڑ چاہیے ہوئے دکان توں، میں سر قدیر واسطے پاپڑ چائی وینا۔ تے باقی انشاءاللہ بلال بھائی ہوݨی آئے ہن اتھاں، جیویں کہ پہلے میں تہاکوں ݙسایا ہئی، بلال ہوݨی آئے ہن، لیکن میرے ونڄݨ توں پہلے او شیو کرا کے لڳے ڳئے ہن واپس، کیونکہ انہاں نال مہمان ہن، کجھ انہاں سامان وغیرہ وی گھنݨا ہئی۔ جی تاں ویورز، اساں پہنچ ڳئے ہیں گھر، لیکن فی الحال گھر نہیں، قاری کول پہنچے سے۔ انہاں سامان نہ پا ݙتا جی، سکول ونڄ کے میرا سامان ݙیوے چا۔ اے سارا سامان ونڄ کے ہݨ سکول ݙیسوں۔ موٹر سائیکل بھائی گھن ڳیا ہے میرے کولوں۔ ایندے توں بعد سامان کوئی ڈھاندا ہی ودا ہے۔ اچھا، نہیں کردا نہیں، شاپر پاڑا ہویا ہے، بابے کوں ونڄ کے سامان ݙیندے ہیں۔ ایندے welcome back viewers, تاں اساں ہݨ تیاری کر گھدی ہے، ویندے پئے ہیں جمعہ پڑھݨ۔ تاں میں دھا دھو کے میرے کوں لڳدا ہے کہ میں ہݨ لش پش تھی ڳیا، سوہݨا لڳدا ودا ویسے۔ کاٹن دا جوڑا لڳا ودا، دھا دھو کے سیٹنگ اوراں پراں بڑے نظام وچ ودا تھیا۔ تے تساں اڄ کمنٹ کر کے لازمی ݙسݨا ہے کہ سوٹ میں کیویں لڳدا ودا، نواں سوٹ پاتی ودا۔ بس اپݨے آپ کوں میں ٻہوں آئی بھاندا ودا، میں چٹے تھیا ودا، ایں تاں کریم شریم پاؤڈر سارا تھپی ودا۔ تے ہݨ ویندے ہیں ݙیکھاں مسجد وچ جمعہ پڑھدے ہیں۔ Welcome back viewers, جمعہ وغیرہ اساں پڑھ گھدا ہے۔ جمعہ پڑھݨ توں فوری بعد ہک خوشخبری ہے، مطلب کھاوݨ پیوݨ والی شے وی خوشخبری ہوندی رہندی ہے۔ تاں بلال بھائی ہوݨی دا ختم ہے اڄ عید میلاد النبی دے حوالے نال۔ تے اساں کیجے ساکوں تاں دعوت ہوئی ہے روٹی دی۔ اساں ویسوں ہݨ تھوڑے گھروں چکری لا کے روٹی شوٹی کھاسوں۔ اوندے کول کوئی لحظہ ٻہسوں ہی سہی، سارے دوست اکٹھے تھیسوں۔ Welcome back viewers, تاں معاذ بھائی ہوݨی آ ڳئے، ٻہوں لندے ہن، بغیر سݙے پچھے آئے۔ اساں آئے ٻیٹھے ہیں جی بلال بھائی کولوں، ختم ہے، روٹی وغیرہ اساں تاں کھا گھدی، بلال بھائی ہوݨی ہݨ شروع تھیندے پئے۔ سارے بھائی ٻیٹھے ہن تے انوں ساݙے معزز مہمان خصوصی بلال احمد چغتائی۔ Welcome back viewers, جیویں کہ تساں ݙٹھا ہے، اساں ختم وغیرہ، روٹی شوٹی سارا کر گھدا ہے۔ تاں بلال بھائی ہوݨی دی کوئی کم شامی مدد ہے، او وی کر گھدی ہے۔ اوندے توں بعد اساں تھی ڳئے ہیں بالکل فری۔ اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھیں اینڈ، انشاءاللہ ملساں اپݨے کل دے ولاگ وچ، تب تک ݙیسو اپݨے بھائی کوں اجازت، خدا حافظ۔